سلام دوستان عزیز، امیدوارم که خوب و خوش باشین و از گزند روزگار در امان باشید. دوستان عزیز، یک خبر خوش دارم برای شما که یک ویدیوی بسیار دیدنی از جای تفریحی امروز قراره با دوستا بریم برای شما تهیه کنیم و از شما خواهشمندم که کانال ما را حمایت کنید و دنبال کنید، ادامه ویدیو را ببینید. تمام وسایل پوره استاد؟ انشالله پوره. دو تا بخش طبقه بالا است، طبقه زیر هم است. صحیح، خوبه دیگه. انشالله بریم یک تفریح خوبی داشته شی. انشالله، انشالله. آره. استاد، هدف از ما کجای امروز؟ که کجا بریم؟ هدف تیلومه. تیلوم هم به نظرم دیگه تودا خوب وقت خوردون شه دیگه، تازه پخته شده. تیلوم جای است که در می فصل جای تفریح کل جاغوریه. بخیر از جاهای دیگه مردم مایه ده اونجی. از انگوری، از انگوری و از ادقل و از بابا و از چه و خلاصه از داود، حتی از منطقه غجور و سنگماشه و دامرده و انگوری یا خو موره، از پاتوز اینجا زیاد موره. آره، از جاهای بسیار دور هم میه. جاهای دور هم میه. خیلی مسافرین که مثلا در خارج در می فصل که بایم دم تیلوم یک چکر بریم. دیگه ما شما امروز در جمع رفیقا دوستا یک چکر بریم که چی میشه چی. آره انشالله، یک دفعه چکر هم خیلی خوبه. حتما، حتما. آره انشالله. دوستایی که می‌بینه انشالله که از چکری که مو زیده لذت برده، اونا هم از ویدیو لذت ببره. آره انشالله. از اینا که بیشتر دیگه. پلاستیک آورده استاد جو؟ این پلاستیک. بایرین مزین چیدانی دیگه. سیر هم استه، پیاز هم استه. هر چیزی که دکاره. سیر چقدر بگیریم؟ یک خوزه بسه؟ یک دینه بس. دوستم صحیح شی نمیشه. بس دیگه. چقدر؟ 1 کیلو. گنده نباشه. نه، گنده. خوب تربوز داره مقصد. نداره دیگه، نداره. اون وایش هست لو. کچالو هسته. یک دونه پلاستیک استاد جلدی کچالو. ما استاد دانش ما. کچالو. مثلا قرمه نمنده، یک روغن ریزه بکنی. مثلا قرمه. خیر از بس. خب استاد، امی خرج مخارج گرفته شده نشده تا بالا؟ می‌گیره استاد، می‌گیره. خب دوستا، ما در بازار پاتوی خرج مخارج گرفته که بخیر طرف تیلوم بریم، میلک 2. یک دیش هم گرفته و یک مقدار شی مانده که بگیریم. استاد تو پخته؟ چطور تربوز استاد؟ به زبان چی مفهمه؟ ولی کمک نرم معلوم میشه مخشی. نرم. خب، صحیح. قدر شک داره یک چاقو ده، میرم استایل کنیم. خب، صحیح. نه، مقصد که درینگ درینگ کنه تربوز خوب شه. نه، این بخی پشتو بم. پشتو؟ اینی خوب شه. ایش خوبش نیه. اینی آردو ایش خوب شه، ایش چیزی خوبش نیه. نه، دمو رقم شی، اونه گودن دیگه بگیری. خب بیا تو موضوع رقم که مفهمی، مفهمی رقم شی یک سیل کنی. سیل کنی؟ تزگو اینیزی طرف. یعنی سیل کنی، سیل کنی. یعنی میش خوب شه. او قدر کچایه. خورده نمیشه. استاد جویا، چطور، خرج مخارج پوره شده؟ خوبه دیگه، تقریبا پوره. تقریبا پوره؟ کمی دیگه. خب، چی چی گرفتین؟ وسایل، مواد خوراکه گرفته دیگه. خب، مرچ دلمه و بادنجان رومی، پیاز، سیر، روغن. آره دیگه، این چیزایی. و ایش چیز کلا؟ ایش کس بادرنگ. خب، صحیح. خب. سلام علیکم. بخیری، جان تو جوره؟ ها؟ چند؟ کیلونی 65. کیلو 65 آقا؟ خب. چیز گوشت؟ گوشت مرغ. 2 کیلو بیدی. 2 کیلو؟ ریزه هم کنم یا؟ ها، ریزه. خوب منظم، این قدر ریزه خوب بده قرمه. خب بریم دیگه. امیره؟ استاد، ای دور میشه یا او دور؟ فرق نداره. ای دور. کدام دور باشی؟ فرق نداره، این دفعه ما چیز میشیم، به این طرف میشیم. ها؟ ما این دفعه این طرف میشیم. یعنی ما هم رسیدی بخیر، در تیلوم رسیدی. آره. استاد جویا، چند دقیقه راه آمدی از راش دهمرده تا اینجا؟ اونجی حدوداً 2 ساعت شده شد. دیگه خو. آره. دیر در بازار اینجا هم تال خود. آره، در بازار هم یک کم کار داشتیم. این حالا هم رسیده بخیره. خوراکی گرفته و این چیزا. آره، یک بعضی چیزا که گرفته باید. آره. گاتر می آمدی خو نشد دیگه. آره دیگه. گرانتر نیه آقای قاسمی، نفسه نگین. کدام؟ رفتی استاد؟ یک دنه برده. یک دنه شمار بده. بیدیم ما بگیرم. اینی شما می‌گیرم. چیز خیلی شما بگیرم استاد؟ پیکنیک شما بگیرم؟ کپسول. سطل می‌گیرم. دیگه چیز منده، چیزی مهم. برشته می محکم برعکس یا اینیتر باز میشه؟ خب. نه، تایت شد دیگه. تایت. وسطی شو چپکی باز میشه نه؟ و دیگه چیز نمنده استاد؟ اوهو، اصلی چیزا اینجی منده ها. اینیش تو بگر، تو بگر. یعنی هر دویش، اینیش ما می‌گیرم. برد که بریم که بریم. دیگه چیز نمند دیگه، نه؟ نه دیگه. دوستای عزیز، ما که استه د تیلوم رسیدیم. اینال یک منطقه خلوت‌تر، یک جای گوشه‌تر را می‌خوایی که برای شیشتو انتخاب کنی. من دوستام یک جای را انتخاب کده، سیل منی که چطور جایه. ای زنده باد، او تربوز را بین او بیل یک گوشه استاد. چطور؟ اینه نان، آنی هم جوالی و تمام وسایل پوره. خش خش باش، هر چیزی که بردنیه. او کاسه. پیاز پوست کنم؟ پیاز، این پیاز دیگه درو. پر ما ظرف میشیم، ظرف رو شد. خطم چاقویش بگر، خط سلش دیگه اشمار بده که ما برون بوش. استاد محمدی، چطور کچالو پشت شده یا منده؟ یاره کو چندان نمنده ما میگیم. ما که ظرفار ششتم، خلاص کردم. ششتم آماده که دک کنه. استاد قاسمی، پیاز از تو چطور؟ بس یا نه؟ خلاص، این می آخریش دیگه استاد. این پیاز آخری. صحیح، بسیار عالی. استاد دانش، تو کجا رسیده؟ دگ را آمادگیش گرفته نگرفته؟ انشالله دیگه پیازا چی شده، رنده شده دیگه. شروع می‌کنیم بخیر. صحیح، بسیار خوب. تصمیم داره که چی پخته کنیم امروز؟ قرمه کنیم صاحب. قرمه یا ترکاری؟ آره. خب، همون تا مفصل. قرمه سبزی گوشت خرو. صحیح. قرمه گوشت مرغ. بسیار. یعنی مخلفات چه دیگه؟ سیل کنیم میشه که زمین قرمه یا نه؟ چرا؟ یه چیز کم آوردیم. بسیار قرمه با مخلفات بالا میه. انشالله. استاد دانش، چطور هستی؟ یا مانده جوره؟ تو به نظرم کارای خو را خلاص کردی دیگه. نه، ما سهم خود. گبار باید تو تک دیم. خب، صحیح، صحیح. شما استاد جویا به نظرم آمده تو تک زدین. بله، بله، استاد، سلام، خوبی؟ سلام، جوری، بخیری؟ یا مانده جوره؟ امروز 15 جوزای 1402 امو تشریف آورده تیلوم با جمعی هم از همکارای هم مسلکا، ها؟ آره. همکارای گرامی، امید که خوش بگذره. امروز هم بنده یک میله، بنده یک تفریح اینجا تشریف آورده. بیشک که خوش میگذره. انشالله. جای بسیار ناب، بسیار دیدنی. آره، آره. با طبیعت بکر و سرسبز. با طبیعت سرسبز، با فضای خوب. خو یالی چی وقت تو تک زدو بریم؟ ما هم قد شما رو همکاری می‌کنیم. وقتی که تعیین شد موری دیگه. البته استاد. همی تربوز را اول بخوری چطوره؟ تربوز باشه، چند نفر دیگ نه. ای استاد، جوانی ناششته، او چیز کار نی. او ټک می‌زنی صحیحه. آره. قورمه در صورت لذیذ پخته میشه، قشنگ شی که توت باشه. توت ټک زده شنه. آشپز به نظر گرفته شنه، آشپز بلده شی امتیاز داده شنه، دیگه اصلاً نمیشه. بله، بله. نه، کچالو هم پست شده و پیاز. کچالو و باینجان و پیاز، کل چیز آماده. اینمیش فقط بگی کمک چی هسته؟ رنگا یا کمک خوب داره دیگه. نه، چیزه، تازه تازه یه. خوب شه. تازه یه، آره. لوکسه. گوشت رو. تازه یه. اینی هم گوشت، گوشت خوبه. اینه اینه بود دیگه، اینه بود. موشی بخینی. اینه بود. ثبت کنه. بیش جیگر خرویه. ماندگار کنه. جیگر خرو، خیلی کلان جیگر داره والا. آره. آره. مو ممکنه سال آینده همراه استاد امید و استاد دانش اینجا تشریف آورده نتنی، چرا از اینکه قدر کوشش مونه که خود خو از مکتب راش تبدیل کنه. قدر بروم نروم، بروم نروم، اگر نه مو قدر شوق داری که اینا همراه از مو باشه. هر حال تکنولوژی از زنگ. اگر بود این خب بازم با امی امکانات و با امی صمیمیت. و صمیمیت و رفاقت بازم کنار همی و خوش داریم. آره، انشالله. استاد دانش، کار نی، جوالی اوکش شد یا نشد؟ جوالی را اوکش کردیم که برم باین تو تکیم بود. صحیح، صحیح. برم اونجا بگیرم که کم خوش شوه. دوستای عزیز و گرامی، جای همه شما خالی. واقعا بسیار خوش می‌گذره اگه یک روز دور از دغدغه‌های روزگار و گرفتاری‌ها و کار، یک روز متفاوت تجربه کنیم در کنار هم مسلک‌ها و دوستا. نه، واقعا یک حالت غیر قابل توصیف برای آدم دست میده. استاد جو، همکاری لازم داره؟ تشکر، زنده باشی، جور باشی. همی که لحظه ها را خاطره ساز مونی، اینمی دیگه مور بس. لطف دارین. یعنی ما وظیفه گوشت ششتو یه دیگه، مینگرنی دیگه. صحیح. چی احساس داری در این حالت؟ والا احساس بسیار، همی تاثیر دست خوشحالی بخیر میترکم. تو دمت گرم. چون یک روز متفاوت را آدم باید تجربه کنه، دور از کارهای روزانه. آره، آره. دور از گرفتاری ها. آره. استاد امید مبتکر کامرامین یک زمان ها همی فیلم ها رو که سیل کنه، او یاد شی بخیر. یک زمان در مکتب راش بودیم، همراه دوستا و هم مسلکا رفته بودیم در تایلوم دیگه، لحظه ها رو کل را ثبت کردیم. انشالله، انشالله الرحمن. خب، بازم خوش بگذره دیگه. انشالله. برای همگی دوستا. محمدی، چطوری؟ چی احساس نی؟ با یک فضای جدید، با یک محیط نو، طبیعی. والا مو دیگه تو جایی هم نیه که در نظر آدم واژگون معلوم موشه بیخی. بس خوبه، خلوت، خلوت هست، مزاحم خانه مردم هم نمیشه. آره، همو ترسته. استاد قاسمی، یک همکاری نیاز داره، نداره؟ استاد، نه، جور باشید. اینا رو آوردم که بشیم، اینه بدرنگ، کچالویه، بادمجان، پیاز. گرجه. ماشاءالله خیلی مجهزه. تمام چیزی از سبزی گرفته تا مرچ مسالش. آره، آره. هم ماهی اینجا چیز پیدا بوده داره. ماهی هم هسته؟ ها، رفت سر بله. رضا بود. دوستا و عزیزایی که ما را می‌بینین، همه تایلوم یک جای چکرجایی هسته که بسیار متقاضی داره. در این زمان وقت رسیدن توده و طبیعت بسیار سرسبز و زیبا شده. ما هم همراه دوستا که اینجا آمده، همه خلاصه یک تفریحی باید داشته باشیم دیگه ما و شما. زمانی که در جاغوری تشریف آوردین، انشالله شما هم در تیلوم بین یک دفعه از نزدیک سیل کن و فعلا ویدیو رو سیل کید. آره، پیش از که بری توت بخوری و نان را، هندوانه رو بزنی به نظرم، چون کوره گشنا مگه جنگ نموشه. چکرم مزنه اینده کوره گشنا. اینجا خوب جای هست که کمتن کار نه. سلام کار نه، نه؟ آره. صحیح، صحیح. ما چکار بگیرم، گوسپار حلال کن. همه نر گوسپاره. نر گوسپاره قربانی کنی استاد محمدی. مای چاقوی ما در ریزه. خو ایرا همو تو گیرد قربانی نی استاد؟ همی تا گیرد قربانی نی یا بغلنکی قشنی؟ گیرد بغلنکیش خبر نیم، اینجی والا. از تیر خوش دونستا مکد یک دفعه. ایتر حال رفته دیگه. این ساخت اشتر جای. این نو مدل استاد. این کستا ریزه شده دیگه. بلده خنک شدو این چیز است کمک مونه. عجب پخته یا. او ماشاءالله. کی خوش کده دیره؟ ایره ما. تو؟ ها، ما. به خاطر که دوستا یک رقم دیگر انتخاب کدد، ما کستا گفتم که اینمیش بهتره، درینگ درینگ مکد. خب، مزهش خوبه استاد؟ خوب مزه ده. پخته معلوم میشه، نه؟ خوب شیرینه، آره. صحیح. نه استاد، مزهش تو خوب. تشکر. ما هم یک مزهش سیل کنم که چطور مزه میده. آره. چطور؟ ماست کل ازی یک کم مزه. او. کل ازی. بیشک، بیشک. کل ازی بخیر می‌تر. همو تو مزه دره که مثل نبات. فقط بگی هندوانه یا بگی. فقط بگی هندوانه یا. خود هندوانه مزه. صحیح. والا خوب انتخاب کردیم تربوز را. تربوزی که درینگ درینگ کد، اونمو خوب شه. باز نه، ما می‌شناسم استاد. تربوزای کپ کپ نه خرابه. اگه خام بر می‌شد که نمی‌گفت که ما انتخاب کنیم. نه، نه. نه، او تو گپ نیه استاد. خب عزیزا، مو هم ده تای توت همراه استاد جویا، استاد دانش و استاد محمدی. سکو. راحت تصمیم داره که توت تک دی. اینمی خوب توت داره. توت رسیده اینمی. توت ابراهیم خانی درجه یک. دوستان، هم توت ابراهیم خانی ها که رسیده دیگه، خوب وقت خوردن شیه. این خیلی لوکس جوالی. خوب برتوم است. او امی جنگلار بلکه مول پتکی. ستایش. استاد جویا دیگه خوب در درخت بر شده قویه ماشاءالله. چیز کار تو خبر نمیشه که. والا مو نصف از توم نمیشه در درخت بر شده. مو بر شونی از وقت دقم تاشدهش ممنی. اگر تا می‌تونید خب بر کنید. اگر آره، اگر کمک نیتی تاشنم، خانه سه بر میشم. نه، او یک چیز دیگه است استاد. آها. او که تاجده نتنستی، او غیتا مجبور چیز نذر خوانده میشی. یا نشت، اگر ریشمه پرتانی داشت، از شو مرکز نیتی تاشنم. یک گاو نذر خوانده میشی؟ آره. تا که بال دا نقطه بلندی شی، نذر کست گاو خو. کتا نذر. بعد از این چه قرق قرق پایین آمد گوسفند میشه. آره. پایین تر آمد بز میشه. تا کندک آمد خرو میشه خو. آره. تا پرید دیگه هم یال تاشتم خلاص دیگه. آره دیگه. که نذر نموکد من تا می‌شدم. تا جا چطور توت مود از نزدیک معلوم میشه رسیده نرسیده؟ خیلی عالیه، خیلی عالیه. به به به، هم تا امنت ده که سفید نایه؟ سفید نه، آره. خب، چشم، چشم. انموش خوب شه، انمور که زدی تازه قلقه. به به، به به. مقصد فعلا غم تو درست. یا ما دکسش نشه زیاد. ها. دیگه همی آچقایی که در دیست راسته. موش دیست رفته، می دیگه شته دو موش هم ده سال بده کشته. دم. همزو دیست رفته تایلو نزد. یا؟ اون ما. اینو بلیشه دیگه، نه؟ ها. فقط صدا کرد. اون موشی. ماشاءالله. خلاص کنیم ده. خلاص کنی که چی میشه؟ خلاص نی؟ آره. امیر با این ساعت خلاص کنی که لای میشه استاد. ما سطل رو می‌گیریم. ماشاءالله، به به. چی توتیه، این سال اولین باره که توت نوش جان می‌رسیم دیگه. خوب توته. او، بس دیگه، بس نیه؟ بس دیگه استاد. بس؟ ما کم نگو، ما کم نگو. ډېر مننه دیگه، بس. صدای آخر کل سفید تا. ولی دیگه نی استادای از اطراف هم ده یار جای کده بودی. یعنی می برده؟ از زود مجبور دیگه مو دیگه نزدیک نری. جوالی نو بخشش. جوالی نو بخشش بخشی. والا پر میشه، در نظرم زیاد نیه. پر ما چیز دیگه بیرم؟ نه، همون جوالی شما. امیر، امیر تو بگر. همون تو کم خوشحال اینجا. خالی بشه. لاینش نه. هرچند جای نموره. استاد محمدی کم دیست خو بگر کم. دیگه دیگه شما رو بس خو. مقصد خود تا نخوری، اون بال کاری خور کن. آره. ورای خود تو دیگه بوخر استاد، از تاش. استاد پسر نگی که بخش توت نوردی، ها؟ زنده باشی، تشکر. مفهمی؟ مو از مرز خارج شده تنم. ایش یک، اینیش مزه یا. یک دنه کاکا آمد پرسان کرد، خو؟ گفت که چیز کار نید، اول پرسی کرد، گفت اینجا توخیه. مو که فعلا out of border شده. خب خیره. ایش ما خبر بودم. اینمی مرز، اینمی جابر. گفت موش ټول مسلمانان یو، مشکل نداره. دوستا و عزیزای گل، مو فعلا از مرز تایلوم خارج شده. یعنی می‌بینه در نام تاریخ شناسا و جغرافیا شناسا در نام چیز میگه، توخی میگه. این منطقه را آدمو. به خاطر که در تصویر کل آدمو نه. خب دوستان عزیز، استاد دانش و استاد جایا توت را اوکش نه. بخیر، وقت توت اوکش کدو رسید؟ بله، بله. این قوری همین کار بود؟ بله. اینی هم دوستان عزیز توت مرز جاغوریه دیگه، نزدیک جاغوریه. البته فعلا مو کسه در مرز توخی هم دیگه. مرز جاغوری در توخی. آره دیگه، از نزدیک مرز جاغوری، یعنی خیلی خیلی کم خارج شده. یعنی جابک معلوم میشه مرز دیگه. یعنی می جابک است. مرز جابک. مرزی تایلوم. جاغوری و ارغنداب. آره، جاغوری و ارغنداب. ارغنداب. از پیش تازه تایلوم میشه، پایین توخی میشه. توخی میشه. حساب تایلوم. نه، ایش چیز خو خوش کنی. چطوره؟ چطور توته استاد؟ یک کاسه توت خدمت استاد امید، نوش جان شی، تودی. بسیار تشکر. البته ما خود نام هوای تودی تایلوم هم دادی، حالا هم ده اخته از تایلوم خارج شده، ولی هم ده ده توخی. او قدر زیاد دور هم نمده دیگه. آره. تایلونی مرز یار بخینیم. آره. اگر مرز را نقطه صفری فکر کنیم، مو ده منفی یکی دیگه نزدیک. منفی یک. منفی یک. ده منفی یک قرار دیگه. صحیح. توت مخورد نور که تیم مدلی نقل کن که مقصد شفق. آجی. ها، یا الله دیگه. آجی اینی ترنه، اینا شیمه موشه نه؟ این تاش چی کنه؟ به به، چی یک تودیه. مستم این چی بخوری؟ نماک کنی، خب نماک نخوری. نه، نه، تود کس نماک نه. استاد دانش، چطوره توت؟ والا قوره پوری خوبه دیگه. اصلی نیه. اوی، اینجا زر مگو تر مره چیز کنم. خوب شده. نه، خوب شده. باش تو که شروع کنه بخیر، بسم الله الرحمن الرحیم. نه، او آقا مگوت اید نموم نزدیک مردم. انجلا خوبه مگو. خوبه رفته ده، نه؟ یه گل مونده، ما این بال تا تخته رفت. از گوټک مونده، نه؟ کسایی که چکر مایه مبرم. اونو دیگر تاش نمی. هم تو کم کم نوش جان بگو. آره، این گیلاس اینجاست کنه. گیلاس حالی که توت خوردی پس آقا 20 متر را تا به گیلاس. گیلاس قدر آستین زیاد. دوستای عزیز، جای شم خالی دیگه. به حال توت خوردوی ما. امسال اول نه توته که مخوریم. من نوشته که منده که آوردم. نگران شدی؟ گرچه سیاه سیاه شده، سفید خوب مزه میده. هم رسیده. باش، ما هم چاقوی خورد جیب کنیم. خیر، تربوز هم من. نه، ایش باینجان نداره. ایش باینجان نداره. این میشه شما. نداره میگیم. چند مرچ پرتن. این شما شما. نه، باینجان نداره. این شما شما. خیلی قوی معلوم میشه از برون، مقصد یک چیز. سربسته دیگه. ما به نام خدا آغاز نیم، انشالله که مزه دیگه. خب. من همین چیز رو. آوش کم نشده؟ نه، نه. آوش داره. بخی شوروا برده. نه. بخی شوروایی هم ده؟ نه، نه، نه. او تو نگین. او تو نگید که خوش نمیه. او تو نگین که آشپز. او تو نگی که آسد میشه. او ماشاءالله. خوردیم میشه. ها. یک گوشت هم خیلی نمونده. اولا. قویه. گوشت که خون داده. قرمه مت خوب شه. الجوجه داده این. خروش پسند نگی چند بود؟ عجب خوب. خروش در نظر میشه پای بل سه میشت. کم بلیزش بگیریم دفعه. جباد نشنه. نه، این قدرش. هم نیما کجا شد؟ نیما آشپز اینی ده بود. نیما بس، نیما قدر. آشپز یاد می‌درا می‌کشه. بس. اوی خدای مو شما. دسترخوان. از دسترخوان نشت نو چادر ویری دسترخوان. خلاصیم. مقصد ما باید یک دو مزه ازیر توخ کنم که دیگه خبر شنه یک چیز مزه میده. ما بسم الله کنم یک دو. بیا، بیا، نزدیک. بسم الله الرحمن الرحیم. خیلی سرخه یو. خیلی سرخه به خدا. امنو از مو دیدی، من ندیم چادر ما درد می‌دی. دوستای عزیز، کسایی که ویدیو رو سیل مونین، باید که نان بخوریم. وقت نان شده، البته مو نان چاشت 4 بجه مخوریم. یکم فرق داره از ما امروز. یکم دیر آمده شده. یکم دیر آمده شده. هر کس نان در بغل خو بخوره نشت. چطور؟ نانای، او تشکر. اینه ما دیگه. ای قاشق را. کدوم؟ قاشق. سه چهار قاشق است. من هم قاشق پوبلش ماره. درست که ده اونو. میدانی شما استاد. دیگر. قاشق هسته؟ باش که مقصد از لحاظ رنگ خو خوب معلوم میشه، مزه‌ش تری کنه. آره. این دستبندا کلا باز سر خو. نه استاد. دوست بین یا مره. لالا بیا نان بخور. بیا. با مره بیا تو. راحت باش، راحت. نه، وا بلد اونجا. والا خوشمزه پختک ده. دست درد نکنه. دست درد نکنه. لوکس هم ده. البته بخشش باشه دیگه، سفر ایترا دره دیگه، چکرم دو. مو خیلی کوشش کردی که یگو چیز از یاد از مو نره، منتها بسم الله الرحمن الرحیم. استرخو از یاد از مو رفته. این مزه‌ش دمزویه. آره. خوب غذا. متفاوت. پلیتینگ. خب دوستا و عزیزای دل، یا خوب ترکاری زدن، 2 گرم هم زدیم و ولی بازم تود ره می‌زنیم. یک ترکاری زدن، مقصد هیچ کس تشکری نکرد. حقیر زحمتکش. لقمه آخر شد، ما تشکری. نه، ترکاری که تشکری ندی، چش ترکاری لینیه. مقصد یک کمک چیز تود را که خوردی، یک جای تشکری نیست. چون تود ره شما آورده نزو گفتی ما تشکری کنیم. مقصد استاد دانش یک کمک ناشکری مونه دیگه، تشکری چطور شینه؟ قبلا هم یک تشکری. پیش از پیش هم تشکری. دو دفعه، سوم دفعه تشکری قبول نه. زنده باشی. بابت احتیاط بازم تشکر. درد نکنه قدی تر. نوکر آقای محمد بزرگواری. یعنی هم تودی بسیار تودی عالیه. خوب آشپزی داد. جور باشه آقای محمدی. این خیلی خوب میچسبه. خلاصه امروز اموخ تود خورده که د یاد بخینی مونده دیگه، نه استاد؟ آره، خوب. این کل امروز نه سفر کل یک خاطرات دیگه. استاد دانش، چطور بود چکر امروز؟ والله چکر فوق‌العاده بود، هنوز چکرها تمام نشده، مانده. بریم بلا سر پل تیلم. دیگه اونجا هم یک چکرها رو دیم، از او پاس یک دیدو بگیم. صحیح، انشالله. دیدوش دیگه ما. صحیح. بسیار عالی، واقعا خوش گذشت. یک دفعه خوب میشه. والله اگر این خوب بود، قرار بله شو شو کنیم. استاد محمدی، چطور بود چکر امروز دیگه؟ بد نبود، خیلی خوب بود، عالی بود. کم کم سن خانه رایی میشه دیگه. والله همونطور دیل مه است که قرقره بری. انشالله. روزم ناوقت شده، تقریبا ساعت دوبال 5 دیگه. خب، بریم که بری بخیر. ما آماده رفتنی، همه چکر از ما تقریبا بگیم دیگه یک وقت خلاص شد. کم کم آمادگی می‌گیری که بریم به طرف خانه و طرف همون منطقه ای که قبلا اشتیم ده. امیدواریم که از این ویدیو لذت برده باشین و همون قسم که برای از ما خوش گذشته باشه، شما هم به یاد خاطره این مناطق و جاهایی که دیدنیه، جاهایی که سرسبزه، به یادش افتاده باشین و لذت برده باشین. وقت شما بخیر و خدا نگهدار.